دے خبر پیجی سکول چے دو شایونی دا سائنس وال چی کم مرتوائی یو تا تھیوری وائی ایو تا پریکٹیکل وائی تھیوری دیتا وائی چے تا باندی استاد کتاب ہوائی یوا خبر تا تا کتاب چے وشوی نو تا تھیوری ویلا خو پریکٹیکلی دلی دلی ندا مثال بزدر کا یو گیس تا اکسیجن چھ دا اکسیجن گیس چرنگا تیاری جی استاد کتاب چھو روشے چھ اکسیجن گیس پا داغا سی تیاری جی نو اغینا بادا بیا پریکٹیکل وی پریکٹیکل چھ بیا اغا آلات وارا ورطا مخت چیر دی او دی اغا اکسیجن گیس جوڑا ولو طریقہ عملی طور باندے ورطا شکارا کی ورطا ویش وی نو دا بیا حق الیقین اغا سٹوڈنٹ تا حاصل سی طالب علم تا چھوا کی دا اکسیجن گیس دا غا سے تیاری اسے تاسو پوئے کولو پارا میں دا مثال درکڑا ہے چھ تشبیہ نستا پچھے تولم بیاو سلسلہ آدم علیہ السلام نا ونیسا جناب عیسیٰ علیہ السلام پورے تول راتل وارو ویلا اللہ یو دا چالی دلائے نو یو پیغمبر ہم او بیچا چی مطالبہ کڑے وا جناب موسیٰ علیہ السلام چی اللہ ما تخپل دیدار را آتا کے اللہ پاک ارشاد ورطاو فرمائے لے دین ورطاوی لے چی ما چوک لیدلے نسی بلکہ اللہ ورطاو فرمائے لے چی تما نسی لیدلے یعنی تاستر گو چی آغا طاقت نستا آنورستر گی دی چی ما بوی دیم خوزد دا سکو اللہ ورطا فرمائی چی جبل تور باندے خپل جلوہ آچاو تغرطا گورا نو غرب باندے رب ذوالجلال جلوہ آچاو لہ موسیٰ علیہ السلام اغرطا قاتل نو اغا جلوہ ہم برداشت نکڑلا دے بے ہوش اصل اللہ دا تھیوری چکم دا تول انبیاؤ دے رب ذوالجلال بندگانو تا وروشہ والا چے اللہ یو دا اللہ وحدہ لا شریک دا چکلے دے خپل حبیب نمبر راغلل ہے نبیا خدا دے نور و انبیاؤ او دے حبیب من چے فرق نو ہے کچرے خپل حبیب ہم بغیر دلی دلو خلق و طویلہ چے اللہ یو دا فرق خونہ ہو بیا امتیاز خونہ ہو بیا رب ذوالجلال چکم خپل حبیب تشان ورکڑ لائے خپل دیدار دے پا رہے عرش عظیم تاو بل لائے او خپل دیدار ور عطا کڑ لائے او اغا چے 124,000 انبیاؤ خلق و تشول ہے چے اللہ یودہ دنیا تے خپل حبیب رولج لائے دیدار ورکڑ لائے مشاہدے وکڑ لائے بے ورتل لارس حبیبہ دنیا خلق تو آیا قل ہو اللہ احد حبیبہ اوز دنیا خلق تو آیا چھے اللہ یودہ نداشان رب ذوالجلال خپل حبیب تاور عطا کڑ لائے او دے رب ذوالجلال وحدانیت پیغام دنیا تا دا سے پا انداز سے اور وشول ہے چھ انور انبیاؤ صرف تھیوری واد پریکٹیکلی مشاہدہ ہم وکڑلا او بے دنیا خلق تا دے اللہ وحدانیت پیغام ورکڑلا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا تا راتگ دید شان او دید عظمت مج کمزوری بچے بیان کچھ چا شان رب ذوالجلال پخپل اوچت کڑائی دا پخپل بلند کڑائی دا ہاں کمج دید شان او عظمت بیان کو ندا مج دے پارا دی سعادت خبر دا دی سرا رب ذوالجلال مج عزتونو چے اضافہ کوی رب ذوالجلال دخپل حبیب شان و عظمت بیان ولو سرا مج شانونا اللہ دا دور استقبال چے تاسو راکڑ لائے ما چے خوی چے شاینستا دخو یو کمزورا عاجز بندے ہیں
خو صرف وجہ دادا چھ زدے اگ حبیب شان او عظمت بیانا ہوا دے اگ امتی ادنا نجک رب ذوالجلال دے اگ محبوب لمخامات ہم دا عزت را کڑا ہے تاسو تے در کڑا ہے دا او پا کائنات چھ چورا عزت من خلق دی چھ چا سر چورا لوئی من سب دا چھ چا سر چورا لوئی اہد دا دا ٹول عزتنا دا ٹول منصبنا او دا ٹول عہدے دا دے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم لمخہ خدا تا سے مشترہ دی کائنات کل نعمتنا آدے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم بارگان تقسیمی جی عطا کہ ان کا رب دا کائنات خالق و مالک رب دا خو تقسیمون جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ٹول عزتنا ٹول عظمتنا ٹول شاننا ٹول نعمتنا دے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم لدرنا تقسیمی ری مشتاق جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان و عظمت داخو رب ذوالجلال بیان کرلا ہے او بیا ہر دور چھے ہر نبی دے دو شان و عظمت بیان کرلا ہے دنیا تے دے دو راتک بیان کرلا ہے پخپل جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خپل میلاد تذکرے کڑی دی خپل شان دنیا خلق و تشول ہے دا حدیث مبارک مفہوم دا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی چہ رب ذوالجلال ٹول مخلوق پیدا کرلا ہے او پر ٹول مخلوق چہ اللہ رب العزت زو بہتر مخلوق چہ پیدا کرلا ہے او بیا رب ذوالجلال دے خپل مخلوق دو گروپان جوڑ کر دو ٹولی جوڑ کر یعنی کافران او مومنان رب ذوالجلال زپ اغا بہتر ٹولی چے اللہ پیدا کر او بیا رب ذوالجلال پا اغو بہتر مخلوق بہتر ٹولی چے اللہ تبارک و تعالی قبیلے پیدا کر لے رب ذوالجلال پا بہتر قبیلے چے اللہ پیدا کر لے او بیا رب ذوالجلال پا قبیلوں چے خاندانوں نے پیدا کر لے رب ذوالجلال پا بہترین خاندان چے اللہ پیدا کر لے او پا خاندانوں چے کورونا اللہ پیدا کر لے رب ذوالجلال پا بہترین کور چے پیدا کر لے او بل حدیث مبارک مفہوم دا چھے اللہ تبارک و تعالیٰ پا ابراہیم علیہ السلام اولاد چھے جناب اسماعیل علیہ السلام تا اللہ لوئے فضیلت ورکڑا ہے دا رب ذوالجلال دے اسماعیل علیہ السلام پا اولاد چھے گرزہ ولائیں او بیا دے جناب اسماعیل علیہ السلام پا اولاد چھے رب ذوالجلال بنو کنانا تا اللہ دیر فضیلت ورکڑا ہے دا رب ذوالجلال بنو کنانا چھے پیدا کڑا ہے او فرمائی چھے پا بنو کنانا چھے رب ذوالجلال بہترین قبیلہ دے قریش پیدا کرے دا رب ذوالجلال پا قریش قبیلے چھے پیدا کرے او فرمائی پا قریش قبیلے چھے اللہ پاک بہترین خاندان دے بنو حاشم گرزہ والے دا رب ذوالجلال بنو حاشم خاندان چھے اللہ پیدا کرے نو پا کائنات چھے دنا زیاد افضل او دن زیاد شان و عظمت وال بل اچوک نستا رحمان بابا فرمائی خدای مگنا بے شک اچے بندہ دا نور کل وار صفات دی پرشتیا نو دا شان و عظمت تا سے مجھے خوش نبی تا اللہ تبارک و تعالی ورکڑائی دا رب ذوالجلال تا سے مجھ باندے کرم کڑائے دا چدا سے شان او عظمت والنبی امتیانی گرزہ ولیو
او جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خپل امت پبارے چھے دیر زیاد فکر مند او غمخار بو دی خپل امت دیر غمخاری کرے دا ہر قدم باندے خپل امت ندا ویر کرائے قرآن مجید چی رب ذوالجلال فرمائی چی تاسو خوتا ما دا سے عظمت وال نبی تر ولجل ہے چی تاسو پا تکلیف چی پریوت دل دباندے دیر گران تیرے جی او دا انتہائی دی تاسو خیرخوادہ شیگڑے گشتون قیدہ حدیث مبارک مفہوم دا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی چھے اللہ رب العزت ہر نبی تا دیوے قبول دعا اختیار ورکڑا ہے انبیاء خو اسے ہم دعا گانے نرہ دیجی اور دی دعا گانو قبولیت درے قسمہ باندی بھی بازی دعا گانے چھتا سے مجھوارو نو اغا دعا گانے چاکم شایتا سے مجھوارو اغا شای ملاو سی بازی دعا گانے دا سی بھی چھ اغا شای خو نسی ملاو خو تاسے مجھ باندی یو تکلیف لا مصیبت روان بھی نو اغا دعا گانو پا برکت سرا رب ذوالجلال اغا تکلیف او مصیبت تاسے مجھنا لرے کی او کلا ورداسی بھی چے تاسے مجھ کم دعا غواڑو نخو اغا شای ملاو سی چا کم غواڑو نو یو تکلیف لا مصیبت پا مجرات لن کئی بھی چے اغا دعا پا وجہ لرے سی دغا دعا گانے تاسے مرد پارا آخرت زخیرہ کیر دائے دی تاسے مرد دعا گانو کیفیت تا انبیاء کرام خوڑیر پاکیزہ اوصاف و مالکانوی اوغو دعا خورد دلائے نسی خدا سی و خصوصی دعا اختیار رب ذوالجلال ہر نبی تا ورکڑا و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی چھے آبا بالکل نہ رد دلائے فرمائی چھے ٹولو انبیاء اغا حق پا دنیا چی استعمال کرلا اغا دعای اوغشتلا اللہ قبول کرلا ما اغا دعا ورج آخرت دے پارا خپل امت دے پارا اشی دا چھے ما گناہگار امت پا ورج آخرت باندے تکلیف چی باوی پریشانی چی باوی نزب اخپل امت دے پارا دوی بخشن دے پارا اغا دعا غوار دم رہ دے تاسا مجا غمخوار نبی دا اور دنیا چی خوی دے تاسا مجا فکر کڑائے دا آخرت چی ہم تاسا مجا دے پارا دور فکر مند دا روایت چی راجی چی کلا معراج پشپے باندے رب ذوالجلال دے خپل قرب خاص تا او گشتل ہے او خپل دیدار ور عطا کڑل ہے او رب ذوالجلال او دے خپل حبیب پا منچے دے راز و نیاز خبر وصلے نو اغی موقع باندے ہم جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خپل امت نکڑ لائے ویر دلت تاسو مر دنیا خبر رکو یو خان ایم پی اے ایم این اے تا یو تاسو مسئلہ وی کا نا کلی والا بجلے دوبو وغیرہ بے ہمارا کو کی وغیرہ جو فلانی ایم پی اے سے اب تب ورجو بے کلی یو مشر ممبر کانسلر وغیرہ بے آئی مشر سی اللہ ساتھ نور ورسر ورسی بے چھے آل تا ورسی مسئلہ خوئی کلی والا وروڑی خواغا ممبر سے بیدا سے پا غاش باندے ورکیسی ارتائی دا ماوال زوئے با بیا چیرے نوکری چی لگاوے مسئلہ کلی والا وڑی آل تا بیا خپل جان والا خبرو کی ویدا سے
خو جناب رسول الله صلی الله علیه وسلم تا چه کلا رب ذل جلال دمرا لوی عزت او شان ورکړای قرب خاص چه میلمه جوړ کړلای جناب رسول الله صلی الله